te fait mal, chérie. Comment j'ai pas pu penser à mettre ça? صباح الخير، صباح النور، كيف انتم؟ معك لاباس عليكم، صح؟ لاباس، كي صبحتوا؟ اتمنى تكونوا كاملين بخير وعلى خير ان شاء الله. ايوا، اليوم جينا في الفيديو ديال المشية بحالنا، مشية من هنايا، المشية ديال اسطنبول، من هنايا ماشي لاسطنبول. بغيت نعمل هذه فوق الفراش بحال اللي وريتكم، حيت شريناها العام اللي فات. الحق هنايا ما يمكنليش نخلي بطانية فوق الفراش، خصنا نخليوها مفتوح حيت كاين بزاف لوميديتي. لوميديتي هنايا كترزي الحوايج وكترزي ماريوات وكلشي. دونك ما فكرتش نعملو ملي كنت نعسين هنايا، ما فكرتش نعملو حيت كان كيجيني البرد. ما علينا، لاني بروشين ان شاء الله. عجبني بزاف هذا، خديتو هزيتو في الخضر، حيت فحال زعما بحال الخضوريه ديال لافي. سي كان كنمشي شويه شنو نلقايله وكيجيدو خرجوا لي هادو. دونك في الماريو اي فوالا، نمشيو نفطرو، نمشيو نلبسو، نعمل واحد التصويره مع اتاي، ديك التصويره ديال طرابزون. وحده قالت لي المن الميساج ديال كومونتير، وحده قالت لي ابري المنديل ديال الجباله اعمل المنديل ديال طرابزوني. ايوا ان شاء الله تأدبتي من كل حاجه. علي بسلام عليكم. ابري vous avez soif ça ou nani nazim la acheter beaucoup comme ça. إن في اسم برا ما أخو ما جرني شندي نبينا حتى جزنا في بازار حتى أقول شو ده تين دمني هامية تدي يد مون نان تدي هرال باس تفهمني شو ده لازم تفهمني نبينا لنا هم زاد زاد تفي لي مونتاني avec la neige. Maman, comment je vais nettoyer le carrosse? Oui, je vais. Je nettoie tout, hein? Ah, tout, partout. Une mouche qui est rentrée. Il y a plein d'Ousmane ici, chérie. Je sais pas, c'est le grand-père de... C'est qui Ousmane, Ousmane? Il y a plein d'Ousmane, chérie. C'est qui Ousmane, Ousmane? Allez, dis une fatiha, chérie. Harum, tu dis une fatiha toi aussi? Tu dis une sourate fatiha? Oui, elle a dit. Non, je veux pas dire à voix haute. Harum, dis. Harum, tu dis? Allez, tu pourrais le dire à haute voix comme ça le disent avec toi. Allez, Aaron. Il y a une toute dernière chez moi. Asseyez-vous, attends. Ah. Vas-y. Alhamdulillah. Viens t'asseoir. Assieds-toi. Alhamdulillah, Michel Tamiraki. Bismillahirrahmanirrahim. Thank you.
جينا زرنا قدام الدار ديال جهه ديال العكوزه. ملي كنقول جهه العكوزه زعما من باباها. جينا زرنا باباها هنا هنايا وعائله بابا، المهم خوتو ديال باباها هنايا، حتى هما مراتهم حتى هما هنايا، وخوتها ديالها ماشي يكونوا هنايا، المهم عائله ديالها كامله من جهه باباها هنايا، وهما رافعين هما رافعين. نسيت كيشان ديالي، المدل ديالي نسيت فوق الشريه. Et maintenant une, deux, moi je fais une photo. Attends, on va voir mon grand-père alors là. Quoi? Mets-toi là, toi aussi. Mets-toi là. J'ai ta taille. Non, va. Fais notre taille, va voir tes petits. Un, deux, trois. Maman, qu'est-ce que tu veux? Il faut, hein? Quand il faut partir, il faut partir. Hein? Ouais. Allez, görüşürüz. Allez, allez, allez. Ces trucs là-bas, quoi, tu vois le grand-père de Enver. Derrière, juste derrière, ça c'était un gosse apparemment, 4 ans là-bas, mais juste derrière, c'est le grand-père de Ekrem, je crois. Ça fait Zorna, Zorna les miyit, l'arhamom, l'arham muslimin jami'an, l'arham les ma'abqashi andou yimma, les ma'abqashi andou baba, l'arhamom, l'aw issa alihom. الله يدخلهم من الجنة إن شاء الله. صافي دابا زرنا العائلة، زرنا جوج جهات. شتو دوك المواطر اللي كتسمعو دابا هما ديك الموطورات كيقطعو أتاي، كيقطعوه مرة باش كيرجع مزيون بوغ لاني بخوشين، من العام اللي ماشي كيقطعوه. المهم بغيت نقول لكم حنايا زرنا، حنايا ماشيين فحالنا دابا لايغوبور، قلت لكم الله يرحمهم كاملين جميعا، اللي ما عنده شي باباه لا يرحمه، اللي ما عنده شي مه لا يرحمه، الله يوسع عليهم، الله يعطيهم الله يعطيهم مخير ديال الجنه، الله يعطيهم مخير ديال الجنه ان شاء الله يا ربي، الله يوسع عليهم. اي فوالا، هنايا طرابزون سفيني ماشي لايغوبور. والله الا قلبي مزيرني كنمشي من هنايا، شتو على الدنيا، على الطبيعه، على النعمه ديال ربي كيفاش عامله، كتحمق. ايوا خصنا نرجعو للمسائل ديالنا، للعيش ديالنا والحياه ديالنا. صافي انتماك معايا اليوم، دابا ماشي لاسطنبول، شنشبرو الطيارة من هنايا لإسطنبول، من إسطنبول عاود خصنا باش نبقاو، عندنا شي شغل تماك، بقاو معايا باش نشرح لكم فيديوهات لي ماجين، وصافي نتوماك معايا نشارك معاكم الفاكونس ديالي كامل، راه كيجيوني الفلوق طوالين، نتمنى يكونو كيعجبكم. صافي حنا نمشى. Vite habitué.
انتي شيرين حيدة ايضا؟ لا سموكي خزي كيفك ابدا كنا لالك؟ J'espère que c'est pas la dernière fois qu'on l'a vu. Va aller en ce moment, Inch'Allah. Inch'Allah, son gur. Il est heureux quand on vient, ça se voit. Hadi baba. Kuzlarım. Est-ce que vous allez la meubler la maison? Ah ouais, on va essayer. Même quand vous serez là maintenant, on va essayer. Tamam. Şimdi mandalyalar çekildi ya. Bak hadi omuzuna. Bak hadi omuzuna. Abone ol. Hadi Allah'a emanet olun. Hayırlı yolculuk ver. Hadi görüşürüz. Bye. İstanbul'da görüşürüz. Il n'y a pas de... Il n'y a plus rien à manger par là. Il y a à manger par ici. En haut, il y a... On n'a pas encore de destination. باقي ما عارفين شي شمن اوتيل ماشي نهزو. حيت الاوتيل اللي كنهزو دائما اللي كومبلي وخساره حيت مزيون ونقيوي
ودابا باقي ماشي نشوفوا فين نمشي، ودابا عارفين فين ماشي نمشي، ماشي نمشي لاختا كاي بالحق فين ماشي نعسو باقي ما عارفين. دابا هزينا الطوموبيله كريناها لاجونس ديالهم اون دور ديال لايروبور، ماشي فوسط لايروبور، على برا شويه ديال لايروبور، جاو مورانا قدام الباب ديال لايروبور وداونا لهنايا باش يعمل كواغط ونمشيو لاختا كاي. انتما معانا İstanbul arı. كده 25 تقول انت؟ لا اول 5 ليران çıkar mı? 1 saniye o zaman. Evet, şirket 5'lik 5'lik acil.